Bismillah ar-Rahman ar-Rahim. Ya Mera Kareem Allah, Rahim Allah, Rahman Allah, Mehriban Allah, Vaastai Apni Rabobiyat Da, Bahaniyane Majlis Tadda Bichhaya Kabool Farma. Irfan Shah Sahib Di Mehnat Apne Darbari Chabool Farma. انہاں دے والے بزرگوار میرے مرشدی سید محمود شاہ نو کروٹ کروٹ جنت الفردوس عطا فرما انہاں دے پتراں دی زندگی دراز فرما اے دے پورے خاندان نو ہمیشہ مستر رکھ انہاں دے جتنے وارثی نسوانی جہاں تو ٹر گئے اس ذکر دا صدقہ درجات بلند فرما میرے مالک میرے خالق جتنے نوجوان بزرگ اس پاک دربار چاہے انہاں دا ٹر گئے قبول فرما میرے اللہ جڑے بیمار ہیں انہاں نو صحت کامل عطا فرما میرے مالک واسطے ہی اپنی ربوبیت دا پیر سید باغ علی شاہ صاحب نو کروٹ کروٹ جنت الفردوس عطا فرما میرا اللہ اس گلیال وچ جتنے مومنین مومنات اس فانی جہاں تک ٹر گئے انہاں نو کروٹ کروٹ جنت الفردوس عطا فرما ہر کہیں دا پڑھیا قبول ہوے میں غریب دی نوکری اپنے دربار وچ قبول فرما ملک دے بہت بڑے دا کے خصوصاً میرے بھائی نہیں جنگ صاحب دا اتھے اس مقام دے پڑیا اپنے دربار وچ قبول فرما سو دعا دی اکو دعا ہے سونے اسخری دے جنگ دا وارث پنج تن دا جلد ظہور عطا فرما بادشاہ دے نام تے اچھی آواز نال صلوات پڑھو اللہم صلی علی محمد بسم اللہ جی اجازت ہے سائیں اللہ بخت سلامت رکھے مولا تواڈی زندگی دراز فرماوے میں تواڈے سامنے کوئی ذاکر بن کے نہیں کھڑا ہویا میں تواڈا نوکر بھرا بن کے تواڈے سامنے آیا میں کدا انج آکھے ہی نہیں جو میں ذاکر ہاں آدھا اس واسطے نہیں اللہ پہ آدھا ہے میں اس گھر دا ذاکر ہاں بابا جی تے تسی جڑے بیٹھے ہو تھوڑے نہیں بہو سارے ہو اللہ زبان دتی اسے واسطے ذکر علی چے بولن واسطے وڈا بندہ ہوندا ہی ہوئے جیڑا ذکر علی چے بولے انہاں دے ہتھاں تے پتھر بولے درختاں دے پتے بولے جیڑے بولے نے پتھر انہاں دا ذکر قرآن چاہے کوئی مرجان بن گئے کوئی یاقوت بن گئے تے جنہاں پتھراں چلاکی کیتی ہے قسم رسول دی شرافت دی روڈاں تے آئے تے رول را تباہ کر چھوڑے اے ذکر ہی اس بادشاہ دا ہے بسم اللہ مولا تم سلامت رکھے میں تو اڈا زیادہ وقت نہیں لینا کیوں کہ میرے موترے ممبر تے تشریف فرما نے میں انہاں نو ممبر دیونا میں گھر دا بندہ میں کوئی تواڈے سامنے ذاکر بن کے نہیں آیا او نہ ملتان نہ سرگودا نہ جھنگ اے فتح جنگ تے باہر دے بندے نال نہ بولیے تے او تے پڑھ کے ٹر ویندا ہے تے گھرے دے بندہ جس موڑ تے مل سو میں آکھنا ہے گلیال میں پڑھدا رہیا تسی بولے کوئی نہ کوئی رزقی آئی بابا جی بابا چان بادشاہ مالک زندگی دراز فرماوے میں ہن انہاں لفظاں تو اپنی نوکری دا آغاز پیا کردا اے حسین تے محبت کا کوئی جواب نہیں میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں بول سو تے میں تھوڑا پڑھساں جے چپ کر گئے ہو تو بات دیر ہو گئی اللہ تو انہوں وسدہ رکھے اے حسین تیری محبت کا کوئی جواب نہیں بابا جی یا حسین تیری سخاوت کا کوئی حساب نہیں کسی کے سامنے ہاتھ کیوں پھیلائے خورشید تیرے مقابل کوئی نواب نہیں نعرہ حیدری یا علی یا علی یا علی گزارش اتنی ہے کہ ساڑھے تقریباً اعتراض لگتا رہا ہے شیعہ دے ذاکر عالم اے نو خان ماتمی بڑھڑے ضعیف جوان علی نو ودھین دین ودھین دین ودھین دین علی دی تعریف زیادہ نبی دی تعریف گھٹ میں آدھا دور کھڑا ہو کے گلہ کر دیں کدھی نزدیک آمیں آمیں میں تین جسے آج میں محمد دی تعریف اسا کریں دے اور کسی نوٹکلی نہیں
ਤੂੰ ਅਦੇ ਅਲੀ ਨੂੰ ਵਧਾਂਦੇ ਨੇ ਮੈਂ ਕਸਮੇ ਰਸੂਲ ਦੇ ਪੁੱਤਰਾਂ ਨੇ ਸ਼ੀਆ ਨੂੰ ਅੱਜ ਤੱਕ ਅਲੀ ਦੀ ਹੱਦ ਲੱਧੀ ਨਹੀਂ ਸਾਡੀ ਕੀ ਮਜਾਲ ਹੋ ਸਕਦੀ ਪਾਕ ਨਬੀ ਖੁਦ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਦੇ ਗੁਲਾਮਾਂ ਚੋਂ ਇੱਕ ਗੁਲਾਮ ਹਾਂ ਔਰ ਜਿਸ ਸਰਦਾਰ ਦਾ ਗੁਲਾਮ ਅਲੀ ਜੇ ਹੋਵੇ ਅੱਲਾ ਜਾਣੇ ਉਹ ਸਰਦਾਰ ਕਿਹੋ ਜਿਹਾ ਸੀ ਮੈਂ ਆਪਣੀ ਨੌਕਰੀ ਦਾ ਆਗਾਜ਼ ਪਾਕ ਨਬੀ ਦੀ ਨਾਤ ਤੋਂ ਪਿਆ ਕਰਦਾ ਤੇ ਬੜੇ ਜਲਦੀ ਜਲਦੀ ਨਾਲ ਸਫ਼ਰ ਕਰਨਾ ਹੈ ਮੇਰਾ ਦਿਲ ਨਹੀਂ ਪਿਆ ਕਰਦਾ ਮੈਂ ਇਹਨਾਂ ਨੂੰ ਇੰਤਜ਼ਾਰ ਕਰਾਵਾਂ ਤੁਹਾਡੀ ਮਰਜ਼ੀ ਜੇ ਬੋਲਿਓ ਤੇ ਤੁਹਾਨੂੰ ਸਵਾਬ ਹੋ ਸੀ ਨਾ ਬੋਲਿਓ ਤੁਸੀਂ ਜਾਣੋ ਤੇ ਸਾਈਂ ਜਾਣਨ ਜਿਹਨਾਂ ਦਾ ਜ਼ਿਕਰ ਹੈ ਜ਼ਾਕਿਰ ਛੋਟੋ ਹੋਈ ਜਾਂ ਵੱਡਾ ਉਸ ਨਾਲ ਬੋਲਣ ਤੇ ਉਸ ਤੇ ਅਹਿਸਾਨ ਨਹੀਂ ਹੈ ਤੁਹਾਡੀ ਆਪਣੀ ਆਖ ਪਰ ਤਮਸ ਹੈ ਠੀਕ ਹੈ ਜੀ ਸਲਵਾਤ ਉੱਚੀ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਪੜੋ ਬਾਦਸ਼ਾਹ ਫਿਰ ਵੀ ਤਕਲੀਫ ਕਰੋ ਬਾਵਾਜ਼ ਬਲੰਦ ਸਲਵਾਤ ਨਹੀਂ ਤੇ ਬਸ ਜੰਗ ਸਾਹਿਬ ਜਿਹੜੀ ਮੈਂ ਨਾਤ ਪੜ੍ਹਨ ਲੱਗਾ ਇਹ ਤੁਹਾਡਾ ਭਤੀਜਾ ਹੈ ਮਖਸੂਸ ਜਾਫਰੀ ਦਾ ਪੁੱਤਰ ਹੈ ਤੇ ਮੇਰਾ ਵੀ ਇਹ ਪੁੱਤਰ ਹੈ ਇਹ ਅਤਾ ਹੋਈ ਹੈ ਪਾਕ ਬੀਬੀ ਦੀ ਇਸ ਤੇ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਪਾਕ ਨਬੀ ਦਾ ਸ਼ਾਨ ਦੱਸਣਾ ਚਾਹੁੰਦਾ ਜ਼ਹਰਾ ਦੇ ਬਾਬੇ ਦੀ ਇੱਜ਼ਤ ਕਿਤਨੀ ਮਲਿਕ ਜੀ ਤਵੱਜੋ ਮੇਰੇ ਪਾਸੇ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਪਤਾ ਕੋਈ ਨਹੀਂ ਕਿਹੜੇ ਮੋੜ ਤੇ ਮੁੱਕ ਵੇ ਸੀ ਬਾਬਾ ਸਰਕਾਰ ਅੱਲਾ ਤੁਹਾਨੂੰ ਵਸਦਾ ਰੱਖੇ ਸ਼ਾਲਾ ਜਵਾਨੀਆਂ ਮਾਣੋ ਅਹਬਾਬੂ ਸ਼ਹਾਦੋ ਜਿਹੜਾ ਹੁਸੈਨ ਦਾ ਜ਼ਿਕਰ ਸੁਣਦੇ ਹੋ ਅੱਲਾ ਤੁਹਾਨੂੰ ਦੁਨੀਆਂ ਦਾ ਕੋਈ ਦੁੱਖ ਨਾ ਦੇ ਅਗਲੇ ਪਿਛਲੇ ਮੇਰੇ ਨਾਲ ਮਿਲ ਕੇ ਬੋਲੋ ਸੋ ਮੈਂ ਜ਼ਿਕਰ ਸ਼ੁਰੂ ਪਿਆ ਕਰਦਾ ਸਾਰੇ ਬੋਲੋ ਹੈਦਰੀ ਸਰਕਾਰ ਦੋ ਆਲਮ ਨੇ ਹਮ ਰੱਬ ਸੇ ਮਿਲਾਇਆ ਹੈ ਸਰਕਾਰ ਦੋ ਆਲਮ ਨੇ ਹਮ ਰੱਬ ਸੇ ਮਿਲਾਇਆ ਹੈ ਸਰਕਾਰ ਦੋ ਆਲਮ ਨੇ ਹਮ ਰੱਬ ਸੇ ਮਿਲਾਇਆ ਹੈ ਸਰਕਾਰ ਜੀਓ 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 ਮਿਲ ਕੇ ਮਿਲ ਕੇ ਸਾਰੇ ਰਲੋ ਜੀ ਹਮ ਰੱਬ ਸੇ ਮਿਲਾਇਆ ਹੈ ਸਰਕਾਰ ਦੋ ਆਲਮ ਨੇ ਹਮ ਰੱਬ ਸੇ ਮਿਲਾਇਆ ਹੈ ਸਰਕਾਰ ਦੋ ਆਲਮ ਨੇ ਹਮ ਰੱਬ ਸੇ ਮਿਲਾਇਆ ਹੈ ਸਰਕਾਰ ਦੋ ਆਲਮ ਨੇ ਹਮ ਰੱਬ ਸੇ ਮਿਲਾਇਆ ਹੈ ਸਰਕਾਰ ਦੋ ਆਲਮ ਸਮਝ ਆਂਦੀ ਪਈ ਏ ਤੋੜ ਤੱਕ ਹਮ ਰੱਬ ਸੇ ਮਿਲਾਇਆ ਹੈ ਸਰਕਾਰ ਦੋ ਆਲਮ ਨੇ ਹਮ ਰੱਬ ਸੇ ਮਿਲਾਇਆ ਹੈ ਸਰਕਾਰ ਦੋ ਆਲਮ ਨੇ ਹਮ ਰੱਬ ਸੇ ਮਿਲਾਇਆ ਹੈ ਸਰਕਾਰ ਦੋ ਆਲਮ ਨੇ ਹਮ ਰੱਬ ਸੇ ਮਿਲਾਇਆ ਹੈ ਉਨਕੇ ਘਰਾਨੇ ਨੇ ਇਸਲਾਮ ਬਚਾਇਆ ਹੈ ਯਾਰੀ ਯਾਰੀ ਬਿਸਮਿਲਾ ਬਿਸਮਿਲਾ ਸਾਰੇ ਰਲੋ ਜੀ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਬਹੁਤ ਮਿਹਰਬਾਨੀ ਮੌਲਾ ਤੁਹਾਨੂੰ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਹਮੇਸ਼ਾ ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਸੈਯਦਾ ਦਾ ਮਾਲਿਕ ਤੁਹਾਡੇ ਪੁੱਤਰਾਂ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਕਰੇ ਤੁਸਾਂ ਵਸਦੇ ਰਹੋ ਜਿੱਥਾ ਜਿੱਥਾ ਬੈਠੋ ਮੇਰੇ ਪਾਸੇ ਦੇਖਣਾ ਹੈ ਮੇਰੇ ਪਾਸੇ ਦੇਖਣਾ ਹੈ ਮੇਰੇ ਪਾਸੇ ਦੇਖਣਾ ਹੈ ਵਖਣ ਬਾਬਾ ਏ ਸਰਕਾਰ ਦੋ ਆਲਮ ਨੇ ਹਮ ਰੱਬ ਸੇ ਮਿਲਾਇਆ ਹੈ ਸਰਕਾਰ ਦੋ ਆਲਮ ਨੇ ਹਮ ਰੱਬ ਸੇ ਮਿਲਾਇਆ ਹੈ ਸਰਕਾਰ ਦੋ ਆਲਮ ਨੇ ਹਮ ਰੱਬ ਸੇ ਮਿਲਾਇਆ ਹੈ ਸਰਕਾਰ ਦੋ ਆਲਮ ਨੇ ਹਮ ਰੱਬ ਸੇ ਮਿਲਾਇਆ ਹੈ ਉਨਕੇ ਘਰਾਨੇ ਨੇ ਇਸਲਾਮ ਬਚਾਇਆ ਹੈ ਉਨਕੇ ਘਰਾਨੇ ਨੇ ਇਸਲਾਮ ਬਚਾਇਆ ਹੈ ਉਨਕੇ ਘਰਾਨੇ ਨੇ ਬੱਚੋ ਮੇਰੇ ਪਾਸੇ ਇਸਲਾਮ ਬਚਾਇਆ ਹੈ ਉਨਕੇ ਘਰਾਨੇ ਨੇ ਇਸਲਾਮ ਬਚਾਇਆ ਹੈ ਉਸ ਸਾਰੇ ਜ਼ਮਾਨੇ ਮੇਂ ਜੋ ਕਾਮ ਤਾ ਨਾਮੁਮਕਿਨ ਹੈ ਉਸ ਸਾਰੇ ਜ਼ਮਾਨੇ ਮੇਂ ਜੋ ਕਾਮ ਮੁਮਕਿਨ ਲਜਪਾਲ ਮੁਹੰਮਦ ਨੇ ਵੋ ਕਰਕੇ ਦਿਖਾਇਆ ਹੈ ਜੀਮਾ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਤੁਹਾਡੀਆਂ ਜ਼ਿੰਦਗੀ ਯਾਰੀ ਯਾਰੀ ਜੀਓ ਜੀਓ ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ
جتھا جتھا بیٹھے ہوں میرے پاس لیکھنا ہے بڑی توجہ نال بہت وزنی شیر جناب نو سناما ہاں بھائی دہلیز محمد پہ جو مانگنے آئے دہلیز محمد پہ جو مانگنے آئے ان سارے فقیروں کو سلطان بنایا ہے جی جی بسم اللہ میں بسم اللہ کروں میں ناو کرنا سائیں امام حسین تو انو وسدہ رکھے جتھا جتھا بیٹھے ہو حسنین دے نانے دے دربار تے جڑا منگان آیا ہے ہمیشہ وسدے ہو میرے پاس دیکھنا ہے میرے پاس دیکھنا ہے تو آرے حکم دیتا ہمیں الواد سنوا بھائی دہلیز محمد پہ جو مانگنے آئے دہلیز محمد پہ جو مانگنے آئے ان سارے فقیروں کو سلطان بنائے بہت مہربانی تو آڈیاں زندگیاں عوان جی جی بسم اللہ میرے پاس دیکھنا ہے میرے پاس دیکھنا ہے جتھا جتھا بیٹھے ہو میرے پاس دیکھنا ہے بہت وزنی شیر جناب نو سنا ہوا پوری توجہ نال ہاں بھائی دنیا میں بہت کاری قرآن کو پڑھتے ہیں دنیا میں بہت کاری قرآن کو پڑھتے ہیں شبیر نے نیزے پہ قرآن سنایا ہے اللہ تم وسدہ رکھے حیدری شالہ جیو ایک مصر قصیدی دا ایک بام تھے دعا ہائے توجہ میرے پاس ہے گھبرائی دینے دو بیٹھے ایک سلوات اچھی آواز نال پڑھو بادشاہ مل کے بولو حیدری دھیاں گھرانچے ستیاں رہیاں ہیں اس سے علی بادشاہ دیاں دھیاں جنگلان چلو رہی میں بسم اللہ کر رہا ہوں میں بسم اللہ کر رہا ہوں میں بسم اللہ کر رہا ہوں بابا جی مک گئی میرے حصے دے نوکری میں پیادہ ہر کہیں دیاں دھیاں گھرانچے آرام کر دیاں رہیاں علی دیاں دھیاں بہزاراں چٹل دیاں رہی میں بسم اللہ کر رہا ہوں میں بسم اللہ کر رہا ہوں آدھا پہ چند پہ اودے ارشاتِ وماں عربیائی شہزادی حیران ہمیں وچ مقتل دے ودی لب دیئے لاشے جی میں بسم اللہ میں بسم اللہ آدھا پیا ایک ہاتھ پا اوپر وچ رسیاں دے رسیاں دے موتا جردادی نو حصے آچے ایک امیر لدائی با قسمت آنے بی بی آدھے پاس ایک باری دیکھے آم مدینہ علی زینب میری جادر میں بسم اللہ کر رہا ہوں میں بسم اللہ سیدہ دا میں بسم اللہ کر رہا ہوں اور حسین دی مرازیوں نے جا
جتھا جت میں بسم اللہ کرا آدھا پہا جیندے پیو دے کمی ارشانتے او ماں عرب دی آئی شہلا دی حیران ہمیں وچ مقتل دے وطی لب دیے لاشے دیکھے میرے پاس ہے آدھا پہا ایک ہاتھ پا پلو وچ رسیاں دے رسیاں دے موتاج ردادی حیران ہمیں ودی دے دیئے کتھے لتھائے مہادا میں بسم اللہ کا جیڑی آدھی اباس میں مدینہ علی زینبہ او میری چادہ